مرچی تو سک پریشان گندگا زانے، چی بوتا؟ اے وڑا ما کجا پریشان نہ بیں؟ زی ما کار ہلاس کو، مالک مکان کرا شتیں۔ سیٹھ۔ سیٹھ۔ ہاں مستری چی؟ سیٹھ، مئے مرچیگی روزا بدے، ما چھٹی کتا۔ تنیگا کار جندو بچتا، تو پیسرا تچانے پیداکے منا زر بدے۔ ما روزے سرا کار آئیں، مئے روزا ہر چال توکا بے، انو مئے روزے سرا وتی لوگا چلائینگے، نہ دانے است، نہ آرتی، درو غریبی مردماں، ما وتی لوگا چلائینگے، ہر چال توکا مئے روزا بدے۔ من دگہ ہچ نہ زاناں، کارا مکمل کن، بیا من ترا زراں دیاں۔ دگہ ورنا تو ہرچی کنے بکن۔ منی واجہ، اے کار من روزنداری زرتا، ٹیکہ نہ زرتا قربانا۔ تو من اے گپا گوشگا ئے، من ٹیکہ حسابا کارا نہ بوتگ، من روز کارا بوتگاں تئی کرا۔ اے وڑا چار روچ کارا شما ماہی ء برے، اے وڑا منا نقصان، ورگ، چرگ، آ بگر بدار اشاں بل، اے بیا نیاں۔ اے وڑا شما مارا عذاب کنے۔ اے گپ تو پیسرا بگوشتینی، مئے مرچیگیں روزا بدے، اللہ ترا چی باز وش بی، کم وینا باز باز وش بی اللہ ترا۔ گم کن وتی شکلا، دا کار ہلاس نہ بی، یک آنائی من ترا نہ دیاں۔ درائیں روچا میا منا لوگا تنگ مکن۔ کار ہلاس کن پدا بیا۔ گڈ من ترا زراں دیاں۔ ٹگل انی ادا چی برو۔ چکی۔ سیٹھ دار دیگے وڑا نہ، اے چوڑا چو کنن نو۔ بے رونے اللہ مالکی، بلے باند ایشی کارا نیائینے، دگہ جاگے رونے۔ بس یار مشکل ہے۔ کار دن تنہا لیتگے پیسرا تچانا پیدا کن۔ مئے تاموشا کشتا۔ جناتے شو مستری یا۔ دگہ مستری بداشتے شتر شمارا چی۔ من جنین ہچ پریشان نہ، ای نو ملکی انو کار کتا روزنداری، و زر دیگے بایر گرشتا کہ کار نہ ہلی، کار زرا نہ دیے۔ تو پریشان مبو، اللہ ہیر کن، ای در بندے دگہ دری پچ بی۔ تو تر پریشان مکن، اللہ مالکی۔ آ کئے پیداکیں؟ آ منی بچکی۔ تو آ بچکا بل، تو بر لوگا۔ بیا بچا۔ مستری، او مستری، کائیں بیماری اسپتالا داخلیں، ترا لوٹگائیں۔ ما و ڈاکٹرے نہ، منا چہ لوٹگائیں؟ شی بیا من ملاقات بکن، من تئی سرا سک ظلم کتا۔ چارے برے اسپتالا، برے حالے گرے۔ چطور بیچارہ؟ تو کلنڈیا چی کنی ترا گونا؟ تو بانی بندگا روگا نہ، اسپتالے روگا۔ سوچ کلنڈی چی بلے دا کپتا۔ بیا، بیا، بیا۔ شر کہ مستری تو اتکے۔ واجہ صاحب تو وشے؟ شکر اللہ وشے، من وشاں برابراں۔ شر کہ تو اتکے، منا معاف بکن، من تئی روز نہ داتگاں، من ترا باز پریشان کتا۔ معاف کنو، کلاں چمی نیمگا تو معاف کن۔ مستری، اے تئی روز زراں، منا باز ببخش کہ من تئی زر نہ داتگاں۔ او گوشاں کہ مستری ء اے دشک نہ باں، او آئی زراں بدے۔ او اللہ بزاں باریں ما تئی حق داشتہ، تئی روز ما داشتہ، ما چو پریالہ بیتاں، بلے منا باز ببخش، تئی وجہ روز زراں۔ من نیمگا تو معاف ئے، تئی لوگ انشاءاللہ وھد سرا تیار بی، اے گپ واسطہ ہچ پریشان مبو۔ تو اگہ اے روز میں داتگ انو، اللہ ترا گیشتر ثواب داں، تئی لوگ انشاءاللہ وھد سرا تیار بی۔ بس من دگہ ہچ نزاناں، بس منا معاف بکن۔ معاف تو۔ چہ من نیمگا معاف قربان اللہ۔ اجازت، اجازت۔ ہاں، بارے حالاں بدے، قائم ء ترا چیا لوٹتگا؟ حال ہیر بو، ما شتاں اودا قائم کرا، قائم ء مئے روز دات اندرا، اللہ ہیر کو روز داتاں۔ گڑا تو برو بازارا نارشت مارشت زور بیا، چک شدیکاں۔